جہاں لڄپال دا صدقہ تاں ہے، سائیں دے ہک ہک وال دا صدقہ تاں ہے۔ میں جیہاں انسان شعر آہدا ودے، میں جیہاں انسان شعر آہدا ودے، مصطفیٰ دی آل دا صدقہ تاں ہے۔ مہربانی۔ اور تیر خنجر تے سانگ وچ رہنا، تیر خنجر تے سانگ وچ رہنا، میں عقیدت دی بانگ وچ رہنا۔ تیر خنجر تے سانگ وچ رہنا، میں عقیدت دی بانگ وچ رہنا۔ میݙی اکھ ہے حسین دا صدقہ، میں محرم دی تانگھ وچ رہنا۔ میݙی اکھ ہے حسین دا صدقہ، میں محرم دی تانگھ وچ رہنا۔ ہے ݙکھ جو سفیر ولا مارا ڳئے، ہے ݙکھ جو سفیر ولا مارا ڳئے، فقط ہک دفعہ نہیں ولا مارا ڳئے۔ ہے ݙکھ جو سفیر ولا مارا ڳئے، فقط ہک دفعہ نہیں ولا مارا ڳئے۔ حسن اس توں ودھ کے کیڑھا درد ہوسی جو بھیݨیں دے ݙیدھیں بھرا مارا ڳئے۔ حسن اس توں ودھ کے کوئی درد ہوسی جو بھیݨیں دے ݙیدھیں بھرا مارا ڳئے۔ اور سلام دے کجھ شعر کہ سیداں دا یقین ہے غازی، سیداں دا یقین ہے غازی، سوچو کتنا امین ہے غازی۔ سیداں دا یقین ہے غازی، سوچو کتنا امین ہے غازی۔ ہے مزاج بتول دنیا تے، ہے مزاج بتول دنیا تے، مرتضیٰ دی جبین ہے غازی۔ اور شعر لکھا ہے کہ ایکوں اکبر وی سوہݨا آہدا ہے، ایکوں اکبر وی سوہݨا آہدا ہے، یارو کتنا حسین ہے غازی۔ ایکوں اکبر وی سوہݨا آہدا ہے، ایکوں اکبر وی سوہݨا آہدا ہے، ایکوں اکبر وی سوہݨا آہدا ہے، یارو کتنا حسین ہے غازی۔ اور توں وی والناس دا خلاصہ پڑھ، توں وی والناس دا خلاصہ پڑھ، اوندی حرمت دی سین ہے غازی۔ توں وی والناس دا خلاصہ پڑھ، اوندی حرمت دی سین ہے غازی۔ ایندے منکر دا نام دوزخ ہے، ایندے منکر دا نام دوزخ ہے، کیونکہ خلد برین ہے غازی، سیداں دا یقین ہے غازی۔ اور توحید دا معیار ݙسیندی ہے، توحید دا معیار منیندی ہے علی کوں۔ او حال سدا اپݨا سݨیندی ہے علی کوں۔ باظرف جیڑھا ہا چیہے او آ کے ݙسیندے، دیوار اڄاں یاد کریندی ہے علی کوں۔